رمضان کہ کیت انت، یک آواز دئوکے ہمے آواز ءَ کہ او نیکی ءِ لوٹوک، او بلاہی ءِ امیدوار، بیا خدا ءِ دیما متوجہ بو، وتی گاماں تیز تر کا، جنت ءِ دروازگ پچ انت تئی استقبال ءِ واسطہ۔ او گناہ ءِ طلبگار، گناہ ءِ لوٹوک، کمکان وتی قدماں بدار، وتی گاماں سست بکاں کہ اے منزل، اے شاہراہ کہ تو گپتا، اے جہنم ءِ دیما ترا برگا۔ اے مبارکیں ماہ اللہ مارا شمارا اشیا کاریت مئے شمئے سرا، تاکہ ما شما اے ماہا چہ فائدہ چست بکناں، اے فرصتا چہ، اے غنیمتا چہ فائدہ چست بکناں۔ اے نیکی ءِ سیزن انت، نیکی ءِ ماہ انت۔ گویا کہ قول بلوچاں نیکی ءِ آمین انت۔ انچو کہ آمین بیت، ہر شخصی اگر آ باغ نداریت، مچکدگ نداریت، آ پدا ہم دستاں پٹا نکا ننندی، وتی ہما برتنے، یک ظرپے ٹنکے زوریت رو، اے فلانی مچے بنا، آئی مچے بنا، اے ناہاں چست کاں، آ رتکگیں ناہاں چیتو یکجا کاں، مچ کناں کاں، مچ کناں کاں، داں کہ آمین کہ کٹیتیں، گڑا پورہیں سال ءِ راشن توشگ آئی کرا موجودیں، کسی محتاج نہ۔ بلے ہما شخص کہ وت مچ ہم نداریت اور جہد ہم نہ کاں، آ در نیت لج و مہار کاں کہ من کئی مچ بنا بروی ناہ بچینی، گڑا ای آمین کہ کٹی، اینو رمضان کہ پہ ناہی دپی بوجگا دمی محتاج۔ پیتلا راہ دا ہمساہگے کرا کہ منا کمو دپ بوجی واسطہ ناہ بدے۔ حالانکہ آ ہم غریب یا، آ ہم وت بزگ یا، آ چوشیں دولت و ثروت والا نیا، بلے آئی جہد کو، اے آمینا چی فائدہ چست کو، مرچی وت ہم ورگا انت، دگرا ہم وارینگا۔ آ شخص کا کہ لج و میار کو، اے آمین قدر نہ کو، مرچی دمی وازمندگے۔ ہمے حساب منی عزیز و دوستاں، اے رمضان المبارک ماہ کہ مئے شمئے سرا پیداکیں، اے یک آمین، یک موسمے، یک سیزنے نیکی ءِ، لہذا ما و شما وتی لانکا ببندن ءُ نیکی ءِ مچ کنگ ءِ خاطرا، وتی توشگ ءِ زورگ ءِ خاطرا، دانکہ قیامت ءِ روچ کہ کیت انت، گڑا مئے شمئے کرا وافر مقدار ءَ توشگ بہ بی اور اللہ ءِ دیما پشیمان مہ۔ وگرنہ خواب غفلت ءَ وپتن ءُ اے مبارکیں آمین ات، اے مبارکیں سیزن ات، اے مبارکیں نیکی ءِ زمانگ گوست۔ انگت ءَ واجہ کار خواب غفلت ءِ تہا انت، انگت ءَ آئی ءِ گوش ءَ مورے نہ وارت، انگت ءَ غفلت ءِ زندگی ءَ یلہ نہ داں، انگت ءَ وتی بدیں راہ کہ آئی ءَ اختیار کتا، رخ ءَ تبدیل نہ کاں۔ گڑا اے سیزن کہ کٹی، زندگی ہم کہ کٹی، خدا ءِ دیما کہ حاضر بی، نو گڑا پشیمان بی، دستا کہ کیسگا با، وتی توشہ دان ءِ تہا کہ ہچ چیزے نہ دارت۔ دانگے مانے نیست، ہچی ندارینت کہ منی نجات ءِ سرمایہ بہ بیت۔ تو منی عزیز و دوستاں، واجہ فرمائنت کہ رمضان المبارک ماہ اے عبادت و بندگی ءِ ماہ انت، اے ہمدردی ءِ ماہ انت، اے صبر ءِ ماہ انت۔ دگہ حدیثے ءِ تہا کیت انت، واجہ فرمائنت کہ الصوم نصف الصبر، روچگ نیم صبر ہے۔ صبر ءِ نیم اللہ روچگ ءِ تہا ایر کت۔ اے روچگ ءِ وجہ انسان ءِ تہا صبر ءِ صفت پیدا کی۔ دگہ روایتے ءَ کیت کہ الصبر نصف الایمان، اے صبر، برداشت، تحمل، اے ایمان ءِ نیم حصہ و بہر انت۔ گڑا معلوم بو اے دوئیں گپاں کہ یکجا کہ کنے کہ صبر، روچگ صبر ءِ نیم انت اور صبر ایمان ءِ نیم انت، گڑا روچگ بزاں ایمان ءِ چارک بو۔ روچگ ءِ دارگا چہ انسان ءِ چارک ایمان ءَ مکمل بو۔ اے یک بلاہیں عظیم عبادتے کہ اللہ تبارک و تعالی مارا شمارا عطا فرمائیں۔ حدیث ءِ تہا کیت انت، کل حسنة بعشر امثالها الی 700 ضعف۔ واجہ فرمائنت کہ ہر نیکی ءِ بدلہ و مزد، ہر نیکی ءِ بدلہ اللہ 10 دنت انت، من جاء بالحسنة فله عشر أمثالها۔ رب تعالی فرمائن، ہر کسی یک نیکی زوری، منی مہربانی، منی مہروانی، منی رحمانی ءَ بچار، یکی بدلہ ما آئی ءَ را 10 عطا کئیں۔ إلى 700 ضعف۔ 10 ءِ بدلہ اللہ تبارک و تعالی 700 گنا آئی ءَ را گیشتر دیان کا۔ إلا الصيام، بلے روچگ یک انچیں نیکی کہ آئی ءِ مزد 10 نئیں، آئی ءِ بدلہ 700 گنا نئیں، آئی ءِ بدلہ 7000 گنا نئیں، آئی ءِ بدلہ 7 لکھ گنا نئیں۔ پرچا اللہ فرمائنی، الصوم لي وأنا أجزي به۔ اے روچگ من ذات باری تعالی واسطہ خاصی، من رب تعالی واسطہ خاصی، اشی بدلہ و مزدہ فرشتہ ندیاں، من اللہ وت دے۔ من اللہ اشی بدلہ وت دے۔ باقی عبادت انسان نماز وانی گندگ بیت، زکات دنت گندگ بیت، حج ءَ رو ظاہرا کیت، صدقات دنت، خیرات دنت، مردمانی نگاہ تہا انت، بلے روچگ یک باطنی معاملہ ہے، روچگ یک اندرونی معاملہ ہے۔ اے فقط انسان اور رب تعالی درمیان آئیں۔ تو ہمے واسطہ اللہ فرمانی کہ ایشی اجر و بدلہ فرشتہ نہ، 10 نہ، 700 نہ، بلکہ ایشی بدلہ و اجر من خداوند قدوس وت دے۔ و مدام ہما کہ داد و دہش والا بادشاہ وتی شان مطابق آتا۔ و رب تعالی ءَ بادشاہانی بادشاہیں، آ باریں چہ قدر عطا کن روچگ دارا، منی و تئی وہم و گمان تان۔ دگہ حدیثے تہا کیت انت، واجہ فرمائیت، یقول اللہ تعالی، اللہ تبارک و تعالی فرمائنیت، لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ روچگ دار دپ بدبو، روچگ کہ داری معدہ خالی بی، شکم خالی بی، معدہ گردش تہا انت، آئی تہا ورد و وراک مان نی، معدہ چہ یک گکی یک باپی چست بی۔ ہما گک زبان دیما، دپ دیما چست بوان بی، ابر و تان کہ انسان کن گڑا ہما بدبو، ہما گک در کے بدبو شکل۔ انسان تکلیف بی، دوست و احباباں تکلیف بی، وتی برات، ہم نشین، ہم مجلس، ہم دیوان تکلیف بی، وتی لوگی کار، وتی جنین زال ہم آئی دف بدبوا چہ پریشان بی۔ بلے اللہ فرمائنیت، تو روچگ دار، او منی تابعدار، تو وتی پاکیزہیں، معطریں، خوشبوداریں زبان منی حکم خاطر بدبودار کتا۔ برہ من ترا ہما تغمہ، من ترا ہما نشانہ عطا کئیں کہ مرچی تئی دپ بدبو من خداوند قدوس گورا چہ مسک و عنبرا چہ ہم گیشتر وشبودار۔ انسان تکلیف بی تئی بوہا چی دپے، بلے من خداوند قدوسا ہما عنبر و مسک، زعفران، دنیا وڑ وڑی خوشبو ببا، ای درساں چی اللہ را دوست تر۔ یقول اللہ تبارک و تعالی، اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، انما یذر شہوته وطعامه وشرابه۔ فرشتہانا گوشیتن کہ ای بندہ بچار، ای روچگ دارا بچار، ای وتی شہوتاں، وتی خواہشارا یلہ دیگا انت، وتی اومانا را دبائینگا انت، وطعامه، وتی ورد و وراکی ہم بند کتا، وشرابه، وتی نوشگ شریں شریں لذت داریں خوشبوداریں مشروباتی ہم یلہ داتگاں۔ پہ کئے؟ لأجلی، اللہ فرمانی خاص منی واسطہ۔ اے بندہ بچار وتی عزیز تریں، دوست تریں خواہشات من اللہ وجہا اشیا دباہینتگاں، وتی خواہش، وتی ورد وراک، وتی نوشگ ہم یلہ داتا۔ پہ کئی خاطرا؟ من اللہ۔ اللہ فرمانی، او بندہ، تو کہ منی خاطرا وتی عزیز ترین تمامی چیز یلہ داتگاں، گڑا من ہم فیصلہ کئیں۔ اللہ فرمانی، الصوم لی وانا اجزی به، اے روچگ کہ تو منی واسطہ خاص داشتا، اشی بدلہ و اجرا من وت ترا دئیں۔ فرشتہ ای فیصلہ نہ کن، دگہ ملکی نورانی اشی اجر و ثواب نبشتہ نہ کن، من خدا تعالی وت تئی مزدہ، تئی اجر ترا عطا۔ اے روچگ ہما عظیم عبادتی منی دوستا۔ رمضان المبارک تہا اے دولت اللہ منا و ترا عطا کتا۔ واجہ فرمائنت، ان للجنت باب، جنت یک دروازگی، ہشت دروازگاں جنت، ہر دروازگ ءَ را مختلفی نام دیگ بوتا۔ نمازیانی دروازگ الگ، ذاکرینانی دروازگ الگ، علماء دینانی دروازگ الگ۔ تو واجہ فرمائنت، یک دروازگی آئی نام ریان۔ ان للجنت باب یقال له الریان۔ واجہ فرمائنت کہ جنت یک خاصیں دروازگی کہ آئی نام ریان ایر کنگ بوتا۔ ای دروازگ تا کئے داخل بی، کئے پتریت؟ لا يدخله الا الصائمون۔ واجہ فرمائنت، ای دروازگ تہا کسی داخلہ اجازت نہیں سوائے روچگ دار۔ ای جنت دروازگ فقط روچگ دارانی واسطہ۔ ای ہمایانی اکرام و استقبال واسطہ پچ کنگ بیتی منی عزیز و دوستاں۔ رمضان مبارکی ماہ مئے و شمئے سربرا پیداک انت۔ چیزے روچا چی بعد اے مبارکیں بابرکتیں ماہ کیت انت، لہذا ما و شما ساریا چی وتی کمرا ببندن، وتی لانکا مہر بکنن کہ اے مبارکیں ماہ پیداکیں، اشی واسطہ چاک و چوبند ببن، تیاری بکنن ساریا۔ اے مبارکیں ماہ تہا اللہ تبارک و تعالی ہما روچگ دار سربرا فخر فرمائیں۔ حدیث تہا کیت انت، اللہ تبارک و تعالی فرشتانی گورا فخر کنت انت ہما نوجوان سربرا کہ نوجوانی حالت اللہ بندگیا کنگا انت۔ اللہ تبارک و تعالی فرشتانی گورا فخر فرمائنیت کہ اے نوجوانا بچار، نوجوانی تا من اللہ عبادت و بندگیا کنگا انت۔ ایھا الشاب التارک شہوتہ لأجلی۔ اللہ خطاب فرمائنی ہما نوجوانارا کہ وتی جوانی اللہ بندگی تا گوازینگا انت۔ اللہ فرمانی، او نوجوان کہ وتی خواہشات، وتی اومان و تمنہانا من اللہ خاطرا تو پس پشت دور داتا، المبذل شبابہ لأجلی، وتی شباب و جوانی را منی خاطرا ختم کنوک و گوازینوک۔ اللہ چی خطاب داں یارا؟ اللہ فرمانی، انت عندی کبعض ملائکتی۔ او نوجوان عبادت گزار، وتی نوجوانی تا منی رب فرمان بردار، برو من ترا ہما خطاب دیں، تئی مقام، تئی منزلہ منی گورا، انت عندی، تو منی گورا ہما رتبہ ءَ دارے، کبعض ملائکتی، انچو کہ منی بازیں ملائکہ و فرشتہ، آیانی مقام منی قدر ہما قدر بازیں، تو منی نزدیکا فرشتہانی وڑا، تو منی گورا مثل فرشتہ ہے۔ اے نوجوان سر اللہ فخر کا، ہمیں حساب روچگدار سر برم اللہ فخر کا۔ کہ او روچگدار، تو منی خاطر وتی لذیذیں، لذت داریں خوراک، ورد و وراک یلہ داتا، منی خاطر روچگ داشتا۔ اللہ یہ سرا فخر کاں کہ مرچی تو منی خاطر تن و گژن برداشت کنگائے، برو جنت تہا من ترا ہما مقام دیں کہ تئی چم ہم سرد با۔ اللہ فرمانی قیامت روچا، کلوا واشربوا ہنیئا بما کنتم تعملون۔ او روچگدار، دنیا توکا تو عمل کتا، گرمے جلا، گرمے ٹاکا، سختیں روچ بوتگاں، جون جولائی ماہ بوتگاں، تو روچگ بوتگے۔ تن برداشت کتا، گژن برداشت کتا، مرچی کلوا بور، واشربوا بنوش، ہنیئا دل میلا لذت گوں مرچی کہ تئی دل کشی پرچا۔ بما کنتم تعملون، دنیا توکا تو عمل کتا، تن و گژن برداشت کتا، مرچی من ترا ای اعزاز دے۔ فلا تعلم نفس ما اخفی لهم من قرة اعین جزاء بما كانوا يعملون۔ اللہ فرمانی، ہچ نفسی نزانت، ہچ ساہی نزانت کہ اللہ آئی چمانی سردی واسطہ جنت تہا چی انعام ایر کتا۔ جزاء، ای بدلہ و مزدن، بما كانوا يعملون، کہ دنیا توکا عمل کتا، روچگ داشتا، سختی برداشت کتا، مرچی اللہ آیانی چمانا سرد کنگا۔ آیانی چمانی سردی سامان میسر کنگا انت۔ اے روچگدار اعزاز و اکرام منی عزیز و دوستاں۔ لہذا ما و شما اے مبارکیں ماہ تہا ساریا جہد بکننے کہ اے ماہ آیگا ساری ما و شما وتارا چاک و چوبند بکناں۔ بی بی عائشہ فرمائنی کہ رمضان المبارک کے آئیگی بوتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی لانک مہر کتا، واجہ وتی چہرک مضبوط کتا، یعنی عبادت ہے واسطہ۔ لہذا ما و شما ساریا ای مبارکیں مہمان کہ آیگائیں، ای بابرکتیں عظمت والیں مہمان کہ مئے شمے کرا پیداکیں، انچو کہ یک عزت داریں محترمیں مہمانی کہ آیگی بی مردم لوگا نہ نندی کہ واجہ وت بے لوگے تہا نوں من دروازگا پچ۔ ہرچ وڑ مہمان کہ عزت دار آ لوگا چہ ڈن در کے آئی راہیگ بی، ہما راہ سرا اوشتی کہ کدی ہما مہمان کے آئی استقبال لوگا چہ ڈن در کے۔ آ مہمان کہ کیت انت آئی استقبال کاں، وتی لوگ تہا عزت و احترام گوما آئی رکھا۔ تو ہمے پیما رمضان المبارک خدا ہے گورا باز مکرمیں۔ واجہ فرمائیں، شعبان شہری و رمضان شہر اللہ۔ ای شعبان منی ماہ انت اور رمضان اللہ ماہ۔ اکا کہ رمضان اکرام و احترام کن، بزاں اللہ اکرام کن۔ اے مبارکیں پاکیزیں مہمان پیداکیں، لہذا ما شما ایشی استقبال کم و ساری دیما بروان۔ قول بلوچاں، رمضان ء دیما برو، یعنی ساری ء کمو روچگ بدار، تاکہ رمضان ء آیگ ء ساری تو ٹرین بہ بے، ساری ء تو چاک و چوبند بہ بے، ساری ء تو تجربہ کار بہ بے، پرچا روچگ نداشتہ پوریں سالا مثل حیوان و دلوت چرتا وارتا، نفسارا چو ٹوپا کتا، نو اولی روچ کہ رمضان ء کے نو گڑا باری بی، دشوار بی، گوشی کہ روچگ سک گران۔ روچگ گران نہ، نفسار ہما پیما تو آئیر عادت دئی، ہما پیما عادت کاں۔ ہمے وجہ انت کہ مردم وتی نفسارا بری بری روچگ بہ بی، گژن برداشت بکاں، سختی برداشت بکاں، تاکہ رمضان کے آئی واسطہ مشقت مہ بی، مصیبت مہ بی۔ لہذا ما شما ساریا شعبان مبارکیں روچ گوزگاں، اشانی تہا چیزے روچ روچگ بباں تاکہ رمضان واسطہ آسانی بہ بی۔ او اے رمضان واسطہ ما شما ہمے قدر تیاری بکناں، ماحول بہ بنائیناں کہ ہچ فرد چوشیں مہ بیت کہ آ بے روچگ پشت بکپت۔ آ رمضان مبارک ء روچگ مہ بیت۔ اے مبارکیں منی عزیز و دوستاں، مات و گواراں، اے ماہ انت، اے روچگ، اے فرصت بار بار نیاینت۔ خوش نصیب ہمائیں کہ اے فرصت ء چہ غنیمت چست بکاں، اور بد نصیب ہمائیں کہ اللہ منادی، اللہ گوانکو توار بجاں، خدا دیما بیا۔ اے خواب غفلت ء وپتا باز انچینا کہ رمضان مبارک گوزی، انگتا خدا دیما متوجہ نباں۔ عبادت نہ کناں، آمین کیت انگتا ایچ دانگی ناحپا مرگی، ایشیا چہ بدنصیب تریں مردم نے۔ رمضان احترام بے شمے سرا لازمیں۔ بازارانی تہا دکاندار برادری گوما ہمے التجا و التماسیں کہ آ ورد و وراکی سامانا روچگ دوران، رمضان دوران ساری میت بہا مکن کہ ایشیا چہ روچگ دارانی روچگ متاثر بی اور رمضان بے احترامی۔ اور بی رمضان بے احترامی، اللہ بے احترامی۔ یک واقعہ بیان کناں، یک مجوسی استا، مجوسی وفات کے بو، یک بزرگ دینیا وابا دیستی مجوسیا را، چارت کہ جنت تا عیش کنگائیں۔ حیران بو، جستی کو، او اللہ باغی، تو مجوسی بوتگے، آتش پرستی بوتگے، بت پرستی بوتگے، ترا جنت چطور نصیب بو؟ اے گوشگا لگت کہ بے شک من بت پرستی اتوں، آتش پرستی اتوں، مجوسی اتوں، بلے یک رندی، یک روچی رمضان ماہ، منی کسانیں چک بازار تا چیزی زرتی ورگا لگے مردمانی دیما، من تنبیہ واسطہ وتی چکار یک شہماتی جا، من گوشت کہ مسلمانانی رمضان انت، آیانی روچگ ماہ انت، تو آئی بے احترامی کنگا۔ لہذا تو ادا مخلوق دیما مور، بے احترامی مکن۔ فرمانی اللہ منی ای ادا ہمے قدر دوست بو کہ تو منی رمضان احترام کتا، موت ٹیما اللہ من ایمان دولت عطا کتا۔ او کلمہ منی زبانا چی جاری۔ منی عزیز و دوستاں، ای رمضان احتراما چی اللہ ہدایت جنت فیصلہ کاں، ما شما اشی احتراما بکناں اور اشی بے احترامیا چی اللہ کرا پناہ بلوٹاں۔ اللہ تبارک تعالی کرا دعائیں، اللہ پاک مارا شمارا تا رمضان مبارک ماہا حیات بکاں، زندگ بکاں اور اشی غنیمت فرصتاں چی فائدہ چست کنگ توفیق بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔